في هذا الفيديو راح نحاول ننجو من الحمم البركانية. ولا تنسون قبل ما نبدأ الفيديو تضغطون زر الاشتراك، ويلا نبدأ. okay، دخلنا ال map، وطبعا ال map نفس كل عادة في بيسات اوه، هني في بعد مال سرعة نشتري من هذا الرجال. فخلينا اول شيء بنروح نشتري، ناخذ بيتزانيني نوبنيني. او كنا سكيب تسونامي. ايه نفسه، حتى نفس ال map الاخير اللي لعبناه في القناة، اذا تبون تشوفونه بتحصلونه تحت في الوصف. الحين عندنا بيتزانيني وبنيني، بنحاول نطوره ونجيب فلوس وايد منه. طبعا يعني شنو، 9 ربيات. طبعا في هاي الفيديو بنحاول نوصل من $0 ل تريليون. ان شاء الله نقدر. تتوقعون ولا لا؟ oh my god guys، جبنا تروبي تروبي. okay. Okay، 5 ربيات يعطينا في الثانية، so خلي الحمى البركانية تروح ونركض نركض نركض بسرعة بسرعة. okay guys، جبناه جبناه. وصلت ميونو. okay، الحين التطوير هذا ب5 وهذا ب19، وشوفوا شلون خليت التطوير ب200. 200 طورنا. دولار. nice nice nice. الحين بنزيد السرعة. اوه guys، يقول نقدر نطور النطة. نطتنا وايد ضعيفة، شوف شلون ننط، wow، نطتنا خايسة. فشلون نطورها؟ بال rebirth. okay، نحتاج 41 سرعة، فبنجيب فلوس عشان بسرعة بسرعة ميونو. وهذا المكان فيه نار، المكان فيه نار. okay، خلينا نجرب العصا يا جماعة وبنضرب بسبي فلاي. بسبي فلاي ماتت. oh my god، اوه خايس. وهذا تروبي تروبي، ندور حيوان. okay ها. 150 دولار. راح علينا يا جماعة، راح علينا، خسرنا بسبب البراكين للأسف للأسف. okay. خلينا بنروح ندور. نبي واحد حيوان. سعره اوه غالي. بيبي كيوي بس اثنين. خلينا okay، okay. نشوف. خلينا نشوف حيوان حيوان وين؟ جيد. بسرعة بسرعة. نار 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 نار. wow. 300 يا جماعة، rare. oh my god، oh my god، ان شاء الله اوصل. هاي شلون؟ بسرعة ميونو، شلون؟ okay. طلعي فوق اي صخرة. okay، انا بطلع، okay طلع. okay، بس يا جماعة، okay، نجمع فلوس قبل ما نروح. احس صرخت من كل عظامي. okay، خلينا نجيب فلوس ونشتري سرعة عشان ما اموت مرة ثانية. oh my god، ننتظر النار الحين. تشوفوا النار اذا كانت حمراء يعني overflow، واذا كانت صفراء يعني النار خفيفة. 100 دولار، زين ولا مو بزين؟ بربر بتابيم، اكيد مو زين. اوه، 1000، اوه، 1000. أمي. wow. لحظة لحظة لحظة. wow. ادري ادري ادري. لا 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 لا، لا. okay، هذا المكان safe، هذا المكان safe. شوفوا guys، هذه هو ال overflow. بسرعة بسرعة بسرعة، بتصلين ولا لا؟ اي اكيد. wow، okay، وصلنا يا جماعة، yes، عندنا 1000. okay، بنحطه. wow. ما خلينا صدق. نطوره، خلينا. شوفوا يا جماعة، صار 4000. wow. فرحانة. بنطور السرعة، نزيد 10، صرنا 40. wow، okay. باقي باقي شوي، لنا واحدة. باقي باقي شوي، لنا باقي واحدة. شوي. خلينا نشتري واحدة. okay guys، الحين نقدر نسوي rebirth. wait، what؟ ليش ما قاعد يصير؟ اوه، لازم نجيب هذا الحيوان اللي كنا tire، علشان شنو؟ بونيكا. على بومبو. البلولو. okay، جبناه، والحين نقدر نسوي rebirth. فراح نجمع فلوس قبل ما نسوي rebirth ونروح نسوي rebirth لل بيختفون حيواناتك؟ لا، بس هذا الحيوان ياخذونه. okay. okay، خلينا نشوف. سوينا rebirth والنطة صارت شوي عالية، وبنرجع السرعة. كنا كم؟ 61، صرنا الحين 66 او 41. 41 كنا. okay، صرنا الحين 66. اوه، في shop لل curry نفس التسونامي. nice. وفي مكان نبيع فيه البريروتات، والحيوان اللي وراه هو الكاكاكاكاو. سوينا rebirth، وشوفوا النطة يا جماعة، nice. wow. okay، نرجع السرعة 56. اوه، نحتاج 76. 20 بعد، شلون wow. بتسوين؟ عندي فلوس، نقدر نقدر، نستطيع نستطيع. نحن نستطيع. اوه، 76 بالضبط. wow. خلينا صرت نروح. سريعة. okay. خلينا نشوف نطتك. اوه، overflow overflow يا جماعة. بسرعة بنطير بسرعة. بنطير. امبين وين ميونا؟ طلعت okay. فوق. okay، وصلنا بالسلامة يا جماعة، الحمد لله. شوفي الصخور صارت ترتفع اكثر. ايه، لان قلت لك النار. اوه. اوه، 65,000. بتطلعين ولا شلون؟ بطلع بطلع. okay. ما صدق. جبت ال 65 يا جماعة. هل بوصل البيس ولا لا؟ واصلين او لا. Oh my God، oh oh oh، نار نار. Okay، المكان اللي انا فيه ممتاز. يا رب ما يموتني. Okay، حلو حلو، ما صار over. side. Nice. بسرعة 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 بسرعة. يلا، وصلنا وصلنا، صار 130. ما Wow guys، طلع ال rebirth يسوي double للفلوس. نفس Skip تسونامي. ايه، بس هني rebirth تحتاج له وايد اشياء، يحتاج له فلوس، يحتاج له حيوان، يحتاج له وايد اشياء صراحة، متطلباتهم كثيرة. حلو، تخلي اللعبة حماسية. ايه صح. Okay، الحين خلينا نشوف الحيوانات الموجودة. وين بنروح؟ الأحجار الكريمة. Okay، خلينا ننتظر الحمم البركانية المزعجة. خلينا ندور أحد ونطقه. لا، فكرة غير جيدة. وي لحظة، شوفي شوفي شلون هذا الحجر فيها overflow، فالمفروض تغرق. متي. القفزة مالتي خايسة يا جماعة، لازم نسوي rebirth ات أكثر عشان نقفز أكثر. شوفوا يا جماعة، في most speed، most money. أخي، تبون نسوي لكم فيديو نصير الناس اللي most speed أو most money؟ كتبوا لنا في التعليقات. Okay، خلينا الحين نسوي الحين. Okay، راحت الحمم البركانية وندور حيوانات. يا بسرعة، ركبي فوق الصخرة. يلا يلا يلا. Okay. هاي كم؟ 66. 59، 659. Okay، nice nice. لا، حتى يبونها بالاعداد، 609. باليرينا باليرينا. راحت. كنت اقدر اسوي rebirth، حرام. باليرينا كابوتشينا. راحت باليرينا، oh my God. Okay، في banana هني. هاي شنو؟ اوه، شوفي هذا هو overflow، شوفي شلون صار يا جماعه، باليرينا. ها، بيصير overflow؟ لا، انا في مكان امن. خلينا الحين ننتظر. Guys، باليرينا، تخيلوا. هاي مال ال rebirth. ها، اي، هذا مال ال rebirth. يلا بسرعة بسرعة بسرعه. تخيلي ما تعبت عليه. بسرعة بسرعه، ركبي فوق حجر، ركبي فوق صخره. مو لازم تجي من ساعة يوم ركبت فوق الصخرة مت. إذا خلاص بقي شوية على المكان ما أركب فوق صخرة. تعلمنا الدرس. الحين بنسوي rebirth. Wow، صرنا كم؟ صار ال multiplier في 2، يعني نضرب فلوسنا مرتين. حلو، بنوصل للتريليون بسرعة. صح. لا، okay، خلينا نطور ال speed مرة ثانية ونشوف. 96 وصلنا يا جماعة، 96، وال rebirth نفس الشيء 96. 96، wow، بالبركة. خلينا الحين نروح نشوف الحيوانات اللي موجودة هني قبل ما يجينا الحمم البركانية. اها، خنزيرة. شنو، في brainrot ات جديدة ولا هاي ما نعرفها؟ ما ادري، اول مرة اشوفهم. اوه، شوفوا اساسينو مقطوط في الارض، خلينا بنروح شو اسمه. بسرعة بسرعة، ركبي ركبي ركبي. اوه، اسمي fly، hi. لا، بطقت بطقت. لا. لحظة لحظة. لا، ما بتطقني. هاي ايش فيها؟ متعاونة ولا ايش السالفة؟ اخ يا الله. وصلنا. Yay. حصلناها. الله، حصلنا الاساسينو كابتشينو، nice nice. الحين صار عندنا اربع حيوانات، فبنروح ندور حيوان اغلى. راح ندور. شوفوا هذا العصفور افوكادو. هاي كم نحصل منه؟ 2000 2000، نفس الاساسينو. مو وايد ولا شوي، good. افوكادينو جوفو. Okay، يلا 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 يلا. نطلت صارت اسرع بوايد. صح، لا. Okay، ما باقي شيء وننط ال 500 مليون. اثنين common، واحد epic، واحد legendary. طورنا ذي العصفور الى مليون. Wow، مليون يجيب لنا الحين يا جماعه، ممتاز. Wow. اوه، شوفي ذي شلون عنده. لازم تطورين مالت الكاري. بطوره بطوره، بس خليني ما بيصير. Okay. اوه، okay، يلا يلا، خلينا بنروح نشوف. ايش فيك؟ يلا. Okay، شوفوا هناك في قرش ازرق نفس اللي كان عنده. 50,000. Wow، شوفوا شوفوا، oh my God، هذا 75,000. قط اللي عندك. لحظه، خلينا نشوف. Guys، ما عندي كاري. قلت لك طوري الكاري. خلاص، قطيته، باخذ هذا لانه اكثر، عاد ان شاء الله ما يصير. يا. Oh the، oh my God، لازم اطور الكاري. اكثر. طورت ثلاثة يا جماعة، اقدر اخذ ثلاثة، nice. لازم تروحين لابعد مكان. Okay، خلينا نسوي rebirth، بنجيب وش اسمه، شنو كان ال rebirth مالنا؟ الكوكوناتو اليفنتو، صح؟ ولا اليفنتو كوكوناتو؟ نفس الشيء، anyway. خلينا نحاول. ما تقدرين تطلعين. ركبت يا جماعة. 112,000، wow. أوه، دون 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 دون. هاي دين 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 دين. تذكرون مال مملكة تسونامي؟ Oh. my God، wow، دون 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 دون. اون ودين دين دين دون، يعني احفر احفر احفرون. صدق؟ ما ادري. والله ما كنت اعرف. okay، نحطه هني و nice، عندنا اثنين mythical يا جماعه. wow، هل اللعبه فيها secret؟ اظن ايه. كل الالعاب فيهم هاللون، legendary، mythic. طلع اللي هو ال elefanto coconutto، صح؟ اللي نفس اللي قلت لك. فهني في عندنا assassino فوق واقف. okay، الحمد لله ما يدني النار. وشوفي ما شلون صار له اقدر انط. overflow. شوفي النط مالتي شلون. ها، اخذي ذاك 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 راح. okay، شوفي ذي ب10,000. Los Trabelozzo، اوه، okay. روحي اخذي بعد. خلي النار- صيري جشعة. الجشع يوديه في 60 داهية. اوه اوه، elefanto elefanto coconutto. هاي اللي نبيه، هاي اللي نبيه. هذا هو مال التطوير يا جماعة، ودين دين دين دين. 75 oh my God، oh ألف. my God. إذا تموتين راحت عليك. يلا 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 يلا. بسرعة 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 بسرعة. ارجوك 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 ارجوك. هاي كم؟ أشوف okay. روحي. Overflow. شنو؟ طيب، حرام. هلا، elefanto coconutto. لا، يبي مالي، بسرعة يبي. هاي شو تمشي؟ okay. أوه، شكرا. عطتنا. okay، ردتهم يا جماعة. ويلي، راحت تجيبهم لك، حرام. لا، اتوقع guys، جابتهم كلكم لنفسها. شجعوا اسم فلاي. okay، نقدر نسوي reverse. yay. wow، صار ال multiplier في 3، wow. wow. okay، مليون، مليونين ما يهم، بنصير سريعين، عندنا بليون. okay، والحين غرامة. كرامة كرامة. اوه guys، تحديث. wow. شوفوا يا guys، تحديث الفضاء. حلو حلو التحديث. شوفوا القفزة. wow، والنطة. wow، oh my God. حسيت روحي wow. wow. كأنك صرتي ال admin. أوه، شوفي شلون. لا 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 لا. okay. لا لا، طلع طلع طلع، no. عجيب. دوري القرمة بهالحركة. okay، خلينا نشوف الحين ال map شلون. wow، حبيت. نط نط، طلع طلع طلع، فوق فوق. ما فوق. عليه ما عليه، ما بنموت ما بنموت. اخ، شلون كان شكل القرامة؟ كأنها ميكروويف. overflow، okay. لا لا لا، مو لنا. اوه، هذولين اللي خذيناهم من اللعبة اللي طافت. خلينا نشوف. اوه، غرامة غرامة غرامة. وين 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 وين؟ غرامة. لا ما غرامة غرامة. لحظة، لحظة، غرامة غرامة. بسم الله بسم الله، وين تروحي؟ عشان الجشع. لا، الجشع مو زين. oh my God. ما صدق. راحت ما القارمة صدق. علينا. صارخت بكلمة أقصى كلمة عندي. بح صوتي وانت Oh my God. تطلعين. راحت القرامة علينا يا جماعة. راحت عادي، كرامنا. حبيت حبيت. اوه اوه، خلينا نشوف الحين. هو شوفي عليها تطويرة القمر اللي هي. اقول لك. okay، أوه، أوه. نطي نطي بسرعة. okay، وصلنا. نطي. هاي كأنها كرامة. كرامة اللي هي. ده هو ده، بسرعة بسرعة. يلا يلا. ايه ده ايه ده. اوه، خذيناها. خلينا بنروح نجيب حيوانات. لا تجشعين. خلاص. نطي okay. فوق الصخرة. خلاص، okay. لا، هاي بتطق، لا، هاي وسف، لا المحترمة. okay، خلينا الحين. اوه، في هني طفرات لا يا ربي، امشي. طيب. ميونو. انا امشي زين، نكتي فيني امشي. يا ميونو. لحظة، wait what what، لا لا لا، ذي كنت واقفة والله. okay. أحس عادي عادي. لازم- عادي. مو متعودة على النطة. خلينا بناخذ كرامة مالتي. 0 ثانية راحت. راحت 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 يا جماعة، راحت كرامتي، راحت. سامحونا على الصراخ، ادري اذنكم مستدة. راحت كرامة. oh my God، oh my God، oh my God. okay. ميونو. خلينا نحاول هجدي. مرة ثانية. ميونو. okay. شوي شوي. okay، خلاص، ما بتهور، لن اكون جشعة هذه المرة. okay يا جماعة، ما صورت وانا اخذ ال secret. جبت هذا ال secret، هو مال البطيخة، وشوفوا guys، 28 مليون، 500 مليون، نص بليون وصلتها. oh my God، شوفوا شلون وصلت هذا المستوى العالي. بروح اجيب وياكم secret لاني عرفت وين مكانه، ف انا متشجعه اني بجيب اكثر من secret هالوقت يعني. okay، هاي كرامة، لا هاي لا لا، اصلا الكابتشينو. خلي كرامة تولي، الحين بنركز على ان احنا نجيب secret ات. شوف شلون. في شيء هناك، صح؟ اي، ذولاك الكريستاليات. فخلينا الحين بنروح لهناك. هني ال secret يا جماعة، شوفوا ايش طول البرج ذي علشان نجيب ال secret. wow، 650 ألف. غوريلو water موديليلو. شوفوا ذي بعد البقرة اللي شو اسمه، اللي عندها كوكب بروحها، كوكبها الخاص. ان شاء الله عاد نوصل قبل ما يوصل علينا البركان. 600,000. okay، 650 و600,000، وخلونا بنروح للبقرة اللي هناك بروحها ونشوف. راحت راحت. راحت؟ راحت راحت. wow. شوفوا، هذا اعلى من اللي قبل، wow. يا بسرعة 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 بسرعة. oh my god، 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 oh my god. لحظة لحظة، قاعدين مكانك ميونو. لحظة، يمكن يصير overflow. خلينا نطلع لفوق عشان اذا صار overflow ما نموت. له هلا. okay، راحت النار. wow، كريستال. 12 مليون، ما صدق. oh my god. بسرعة قبل لا يروح التحديث. okay. بسرعة. يلا. يلا يا كريم. وصلنا وصلنا، اخذت 4 3. celestial. اوه، لازم 5 more rebirth عشان نقدر ناخذه. ما اقدر. لا، حسبي الله على راعي ال map، ليش هالشرط الخايس؟ اوه. هاي كلها من كرامة، لو هي موجودة الحين. اوه، ترى كرامة هي rebirth واحد يوم زرت. يبي 5. overflow، ليش السالفة؟ ايوه overflow، بس احنا كنا فوق. okay. حسيت روحي admin. والله شفت شلون كنا بنجيب ال 12 مليون، لكن لازم 5 rebirth ات. كنا بنصير تريليون بسرعة. اوه، عادي، احنا الحين 10 مليون. خلينا الحين بنطور اصدقائنا هذولين ونشوف الى اي مدى بيوصلون. okay، وصلناهم هذا الى 1 بليون وهذا الى نص البليون، ونشوف وصلنا القرد هذا الى 1 بليون ايضا. الغوريلا. المهم، قرد ولا غوريلا كلها واحد. خلينا بنطور ال base، تعرفون نهاية كل فيديو نطور ال base. في كل الفيديوهات مال البرونوتات نطور ال base لا اخر شيء بالفلوس اللي باقي. وقلنا شوي نوصل تريليون، so 400. سووا counting، اعتبروا اني ما لعبت ولا شيء، بس بنقعد نجمع الى 900 ونشوف. Okay guys، وصلت 900 مليون، wow. باقي لنا شوي ونوصل تريليون. يلا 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 يلا. بسرعة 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 بسرعة. okay، هذه اخر تجميعه في ال map ونجيب التريليون. wow. Yes، واخيرا. وبس، هني نكون وصلنا لنهاية الفيديو. يا معنى تريليون. wow، 116 speed نا، وحدي مستانسة، و bye. مع السلامة.